هم كور تريم بور مرود خال نه دل فوتا تم بول بن پاشا تل بنا ون حال مرود بغوش به حال بغوش ام شتي دل فوتا ند چانه دل الله تعالى ام خطر الله تعالى فرمون مچ کریا پنن پان پہاڑن آسمانن پر پیش تمو دو بتس فیصلہ گو بلائی لیکن فرمو کہ مسلمان سن دل کیا شو بچس ٹوٹے ہوئے دلوں میں اپنا گھر بناتا ہوں کیا ٹوٹے ہوئے دلوں میں مومن سدس دل اشاء اللہ تعالى نیچ مسدس مس یہ کت پوچھ پھٹی سریا چاز حرام کھوان سریش کھوان بکھم کی دل پھٹس ای کی اوری خدا سب میں موجود پھٹس دل تو شو پتہ اس کم خطر چھ دل پھٹان از ہم کھول تریم پور مرود کھال نہ دل پھٹا تم بول بن پاشا تل بنا ون حال مرود بغوش بہ حال بغوش ام سچ دل پھٹا ہائے ہائے ہوئے میں آئی ٹوانٹی تو مرود بچے چانس پٹھو گئے یہ بگا بڑا غلط ہائے ہائے ہائے